جیویں مرضی علماں والے دی، میں عابد اٹھ توں لہہ پیاں وو۔ جیویں مرضی علماں والے دی، میں عابد اٹھ توں لہہ پیاں۔ جیویں مرضی علماں والے دی، میں عابد اٹھ توں لہہ پیاں۔ جیویں مرضی علماں والے دی، میں عابد اٹھ توں لہہ پیاں۔ او کر قدر حیاواں والے دی۔ کر قدر حیاواں والے دی۔ او گھن پور کوں پیدل ویندی ہاں، او جیویں مرضی علماں والے دی، میں عابد اٹھ توں لہہ پیاں۔ او میں غیرت مند۔ ہے وو شہزادی ہاں وو، ممنون میݙی دنیا ہے۔ او میں سکدی رہی ہاں دنیا تے وو، کوئی حکم عباس سݨاوے۔ ماں ام البنین دے ٻچڑے دا وو اڄ تھی ڳیا قرض ادا اے۔ ہو عباس کوں ݙس پئی ہے ٹر کے آندی وو، تیݙی قبر تے عون دی ماں اے۔ او ہک سال سݨے میں شام دے وچ، ہن حکم بھرا دے قاتلاں دے۔ ہک سال سݨے میں شام دے وچ، ہن حکم بھرا دے قاتلاں دے۔ او دل خوش تھیندے غازی دے میں۔ خوش تھیندے غازی دے میں۔ او اڄ حکم پڑھی جو سݨدی ہاں وو، جیویں مرضی علماں والے دی، میں عابد اٹھ اتھوں ول آئی اے جتھاں ݙاڈھی بھیڑ ہئی۔ اتھوں ول آئی اے جتھاں کئی کئی گھنٹے کھڑی رہی ہئی۔ اس شہر چ آئی اے جتھ بھرا مارے ڳئے۔ رکیاں نہیں، روکیاں ڳئیاں۔ ہک نوجوان دا ناں ہے عطیہ۔ سعد دا پتر ہے، جابر ابن عبداللہ انصاری دا غلام ہے۔ سامݨے آیا، آہدے مسافر میرا سلام ہووی۔ چہرے توں تاں رئیس نظردیں، لباس کیوں میلا ای؟ سید آہدے روکیا کیوں ہے؟ آہدے تیݙے پردہ دار ٹر سڳدن تاں لہا۔ نہیں تے ٻاہروں گزر ونڄے، جنگل نہیں جنت ہے۔ بی بی کوئی مکاݨی ہے۔ پھپھی اماں ہے تاں مکاݨی، سنڄاݨدا نہیں، آہدے پیدل آؤ۔ بی بی آہدی سجاد توں پچھ تاں سہی کیندا حکم ہے۔ سید آہدے میݙے پردہ دار پچھدے نی کیندا حکم ہے، اے آہدے میݙے سردار دا۔ سید آہدے اپݨے سردار دا ناں ݙس۔ اتی ادب دیاں اکھیں بند کر کے آہدے، بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے سردار دا نام ہے عباس ابن علی۔ بی بی آہدی سجاد ایکوں آکھ نہ وت جا، میں سکدی ودی آں۔ نو واری پچھیس، نو واری ݙسیس۔ بی بی آہدی سجاد اٹھ ٻلھا، میں لہندی آں۔ او سادات کوں رووݨ والیو، اٹھ ٻیٹھے لتھی ہے۔ اڄاں مریم کبریٰ دا قدم زمین تے نہیں آیا، زمین کمبݨ لڳ پئی ہے۔ اتیا حیران ہویا ہے، پریشان ہویا ہے، دوڑدا ہویا غازی دی قبر تے آیا ہے۔ رو کے آہدے تیݙی سرحد تے ہو تے مامل آئے، کئیں ملک دی قید گزارے۔ ہن وال کھلے مستوراں دے، رت روندے ہک ہک بیمار۔ تے ہک ام المصائب ہے وا بی بی ہے وا جیڑھی قافلے دی سردار ہے۔ تے اس پور دے چھوٹے چھوٹے ٻال۔ ٻال آہدن ساݙا غازی رشتہ دار ہے۔ عباس کوں ݙسی جا عطیہ نے، رت قافلے دا سالار روندے۔ عباس کوں ݙسی جا عطیہ نے، رت قافلے دا سالار روندے۔ او تیکوں ٻال سݙیندے ہن چاچا۔ تیکوں ٻال سݙیندے ہن چاچا۔ او مستوراں ویر جو ہن سݙدیاں، جیویں مرد والے دی میں عابد اٹھ توں لہہ پئی آں۔ جیویں مرضی علماں والے دی میں عابد لہہ پئی آں۔ نظر ٹر پئی ہے عون دی ماہل اکبر دی جاگیر ڳئی۔ نظر ٹر پئی ہے عون دی ماہل اکبر دی جاگیر ڳئی۔ اور نہ غازی قبر چ جیں ویلے۔ نہ غازی قبر چ جیں ویلے۔ او آیاں روندیاں امن دیاں پلیاں، او جیویں مرضی علماں والے دی میں عابد اٹھ توں لہہ پئی آں۔ جیویں مرضی علماں والے دی میں عابد اٹھ توں لہہ پئی آں۔ او کر قدر حیاواں والے دی۔ کر قدر حیاواں والے دی۔ او گھن پور کوں پیدل ویندی ہاں، او جیویں مرضی علماں والے دی میں عابد اٹھ توں لہہ پئی آں۔ جیویں مرضی علماں والے دی میں عابد اٹھ توں لہہ پئی آں۔ جیویں مرضی۔